السلام علیکم جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، کیا حال، صحت پاک ٹھیک ہے؟ شکر الحمدللہ، اللہ پاک نا بڑا شکر۔ اچھا جناب، اپنی زبانی سے تعارف کرو اپنا۔ چوہدری شبیر حسین، ممبر جموں و کشمیر جوائنٹ ایکشن کمیٹی چکسواری۔ اچھا جناب، جیہڑے 25 اگست نے حوالے نال تساں جیہڑا چارٹر آف ڈیمانڈ نے حوالے نال جیہڑے گل بات کرنی ہے، میسج دینا عوام کی، کہہ دینا ہے؟ عوام کی یہ میسج دینا ہے، اساں نے چارٹر آف ڈیمانڈ جیہڑا 13 مطالبات سن، جیہڑے محکمہ برقیات ایکسین صاحب کول اساں دئی آئے۔ ساڑے جائز مطالبات ہن، صبر شراز، اساں کوئی غلط انہاں کی نال چارٹر آف ڈیمانڈ نہیں دتی، کوئی مطالبات اساں غلط نہیں دتے۔ ٹھیک ہے جی۔ اساں انہاں کی مطالبات دتے نا بھائی، جتھے نویں ٹرانسفارمر لگنے، وولٹیج نی کمی ہے اس ویلے بے شمار۔ ذرا ہر بندے اے سی لے ہونے اس ویلے۔ ہر چیز ضرورت نی زندگی، ضرورت واسطے نال نال بندے اے سی بھی لانے نے، پکھے بھی لانے نے، کیونکہ موسم ہی جا۔ اساں انہیں آخیا وولٹیج نی کمی ہے تے ٹرانسفارمر لاؤ۔ بے شمار جگہ نا پہلے انہاں ٹرانسفارمر نہیں لانے، کیونکہ آخنے ایم ایل اے تے نہ کوئی وزیر نے آخنے پر اساں ٹرانسفارمر لانے۔ ذرا وہ بھی اپنے ووٹریں سپورٹ خوش کرنے ہونی۔ ووٹراں واسطے انہاں کی جیہڑا ایم ایل اے ہے، منسٹر ہے، اسی خوش کرنے واسطے، اپنے آقا کی خوش کرنے واسطے بے شمار ٹرانسفارمر اس واسطے نہیں لانے۔ چوہدری قاسم صاحب آخن، فلانا منسٹر آخسی تے اساں ٹرانسفارمر لاساں۔ آیا کہ اتھے تک کہ نہ بلکہ اگر ٹرانسفارمر خراب ہوئی جائے نا، تاں وی آخسن جی اساں منسٹر صاحب اساں کی ایم ایل اے ٹیلیفون کرسی، اساں ٹرانسفارمر لاساں۔ اساں نا یہ مطالبہ ہوئے، ایم ایل اے، منسٹر کوئی فون نہ کرے، محکمہ برقیات جائے تے اس نشاندہی کرے، تکے اگر ٹرانسفارمر اتھے ضرورت ہے، اتھے نواں ٹرانسفارمر بھی لائے، اتھے نہ اس ٹرانسفارمر کی ریپیئر بھی کرے، کیونکہ ساڑے ٹیکس وچ جناب نال سارا کچھ اساں نے فنڈ اچھنے، جیہڑا سال نے بجٹ اچھنا، پرانے ٹرانسفارمر ٹھیک کرنے واسطے، اس نا کتنے کروڑاں، لکھاں کروڑاں روپیے ہونا، وہ کدھر جانا میں؟ صحیح گل ہے۔ اس واسطے یہ محکمہ برقیات کی اساں چارٹر آف ڈیمانڈ دتے۔ دوسرا یہ ہے کہ ناب علی 12 12، 14 14 سال ہوئی گئے جیہڑے ملازم اتھے ہیں، انہاں ناب علی اپنا ایک نظام چلایا، تکی تے بندے تکنے نے، کیہڑی پارٹی نے نے، کیہڑی برادری نے نے، کتھے نے، انہاں نے کم کری دے۔ انہاں نے بے شمار ثبوت موجود ہیں۔ انہیں کیا نام انہاں نے؟ اے ایک ناب علی فیصل بشیر لائن سپرنٹینڈنٹ ہے، تے کنسر محمود نام ہے۔ اچھا۔ کیا لوکاں نے کوئی شکایتاں نہیں سی لبھی انہاں نے خلاف؟ شکایتاں بے شمار ہیں جی، تساں کوئی ناب شکایتاں تو چھوڑی دو، صبر شراز، یہ کیہڑا قانون ہے بھائی، نال ماڑے حکام ہے بالا جیہڑی آواز سننا، وہ 3 سال تو اوپر تو ہونا ہی نہیں کسے جاب دے نوکر ہے، کوئی ملازم ہے سرکاری، تو 3 سال تو 12 12، 13 13 سال ہوئی گئے نے، ساڑے کیا ہمدردی ہے؟ انہاں کی ہر جگہ پتہ ہونا، نشاندہی ہونی ہے، کتھے ناب تاراں ڈائریکٹ لائی ہونی ہے، کتھے ناب منتھلی مکی ہونی ہے۔ انہاں بندے کی ناب لے تو نہیں سی جانے۔ انہاں کم از کم مہینے ناب 4 4، 5 5 لاکھ روپیہ مہینہ بنے دے بندے نے۔ بڑا افسوسناک کام ہے۔ تے مزید ہور کیا ڈیمانڈ نے سنی دی؟ بہت ساریاں، اس چارٹر آف ڈیمانڈ 13 مطالبات ساڑے نے۔ اگر حکومت منی کنی ہے، محکمہ برقیات منی کنی ہے، ٹھیک ہے، نہیں تو 25 اگست میں اعلان چکسواری کی۔ صحافی ساڑے چکسواری بے شمار موجود ہیں، سوشل میڈیا نے تساں صبر شراز موجود ہیں، انہاں کی میں ساریاں کی ریکویسٹ کرساں، پلاک تو لے کے تے خالق آباد تک جتنی عوام ماڑی آواز سننی ہے، 25 اگست کی ناب علی بھرپور نکلسی اپنے حقوق واسطے، اپنے حق واسطے۔ اے لوڈ شیڈنگ تکو کتنی کری گئی۔ تے کیہڑی جا سی عوام اتھے کتھے جمع؟ کالونی چوک اسی، اتھوں اساں ناب علی لانگ مارچ کرساں تے اساں محکمہ برقیات نے آفس نے باہر دھرنا دینا۔ اگر جناب انہاں ڈیمانڈ سے پہلے دن نہ کتی، تساں اتھے راتی بیسو؟ جی انشاءاللہ جناب پوری اساں غیر معینہ مدت تک ساڑا دھرنا جاری ہے۔ کیونکہ اساں نال آ انہاں کی بے شمار دفعہ وارننگاں دتیاں، یہ کم کرو، ناب علی پہلے کری اڑو، اساں کی نہ نال دھرنا دے پیا۔ اساں نی شرافت کی نہ انتظامیہ، خواہ کوئی پولیس ہے، خواہ کوئی نہ محکمہ مال ہے، خواہ کوئی محکمہ برقیات ہے، خواہ کوئی نہ پی ڈبلیو ڈی لین، خواہ کوئی محکمہ صحت ہے، انہاں ساڑی شرافت کی کمزوری سمجھیا۔ کیونکہ اساں کور کمیٹی ممبر میں ہونا سی، کسے بندے نے کوئی اساں زیادتی نہیں کیتی، کوئی اساں آگے انہاں تکیا وے یہ بکریاں بھیڑن، تکو لوڈ شیڈنگ کی ساڑے چکسواری پر کتنی ہوئی رہی ہے۔ اس نے حوالے نال میں عوام کی آخساں بھئی، اگر یہ ناب دو ترے کنٹرول نہیں کرنی محکمہ برقیات، اساں ناب علی انشاءاللہ ناب عوام نال ہاں، عوام نال اگے بھی ہاں، تو ہن 2 سال تو بیٹھے ہیں، پھر بھی اساں عوام نال ہاں۔ ذرا عوام جنہاں سپورٹ سارے کیتی، انہاں نے بھی اساں شکر ادا کرنے بہت۔ ساڑے نال اس تحریک وچ نال سپورٹ کیتی ہے، انہاں نا بہت بہت شکریہ۔ جنہاں نہیں کیتی، انہاں نا شکریہ، انہاں بجلی تو وہ بھی بالے نا، 2 روپے، 3 روپے بجلی وہ بھی گھنے ہیں، آٹا وہ بھی سستا گھنے ہیں، پراپرٹی ٹیکس وہ بھی گھٹانے ہیں۔ چک ریام کولوں بھی مننا ہے نا، میں آنا تمام لوگ جڑے جتنے لوگ سننے نے ہو، جس مرضی برادری نے ہو، جس مرضی پارٹی نے ہو، جس مرضی خاندان نے ہو، پر اساں اس نے کوئی نہیں، ساڑا ایک ہے کشمیر نا جھنڈا، اساں اس نے سارے متفق ہاں۔ تے سارے لوکاں کے اساں اس کشمیر نے جھنڈے کی تھمی رکھو، اپنے چارٹر آف ڈیمانڈ پر اساں مطالبات، جائز سارے مطالبات ہن، اساں مطالبات اساں اپنے پورے کرائی تے انشاءاللہ انہاں کی چھوڑساں۔ اگر اساں بہت عرصہ ہوئی گیا، اساں خاموش بیٹھے رہے ہاں، ہن اساں انشاءاللہ خاموش نہ بہن گے اس وقت تک جب تک عوام نا حق حقوق نہیں ملی سکنا۔ ساڑا جائز مطالبات نا۔ جب تک کوئی بنیادی حقوق ہے ساڑا، اساں بجلی گھننا ساڑا بنیادی حق ہے، تعلیم گھننا ساڑا بنیادی حق ہے، صحت نا ساڑا بنیادی حق ہے۔ اساں کیہڑی غیر قانونی نا چیز منگنے آں؟ اگر کوئی چیز منگنے آں تو اساں اپنے حقوق منگنے آں نا۔ اچھا جناب، اک سوال سو کرنا پیا، اگر تساں اتھا بہنے ہو اک دن یا 2 دن، تساں ڈیمانڈاں نہیں پوریاں کرنیاں، اگر تساں کوئی لاٹھی چارج کرنا بندہ انتظامیہ وچ، تساں فیر کیا سو؟ اساں پرامن ہاں۔ تکو اساں پرامن ہاں، اساں اگے 2 سال پرامن رہے ہاں، پرامن ہاں۔ اگر انتظامیہ ساڑے لاٹھی چارج کرنی ہے تو اساں وی، اساں کوئی چوڑیاں نہیں کرنی۔ تکو پیسہ اساں انتظامیہ اگر پہلے انہاں اگر او پہلے ساڑے زیادتی کرنے، ساڑے لاٹھی چارج کرنے، کسے قسم نی کرنے، تو اساں وی اس نا بھرپور جواب دیساں۔ پہلے اساں چپ کر کے بیٹھے رہے ہاں، اگر ساڑے پر ایف آئی آر کیتی جانے، اساں کوئی بولنا۔ ہن اساں چکسواری نے نوجوان یوتھ جتنی ہے، پلاک تو لئی تے میں دسیا جناب خالق آباد تک، ایہہ ہن خاموش نہیں بہنی، اپنے حقوق واسطے، اپنے حق واسطے 25 اگست کی او نکلسی، انشاءاللہ بھرپور اساں جواب سا، اٹ نا جواب پتھر نال دیساں۔ ظاہر ناظرین، تساں چیئرمین صاحب نی گل بات سنی ہوسی، اس نے وچ خواہ کوئی پیپلز پارٹی ہے، نون پارٹی ہے، پی ٹی آئی نی یا کوئی آزاد امیدوار وی ووٹ دینے سو، سارے اتھے ملی جلی کے اچھو، تاکہ اے فائدہ سب ہونا، اک بندے فائدہ نہیں۔ اگر بجلی بل سستے ہوئے آ، سارے بندے بجلی نے بل گھٹ دینے آ۔ جیہڑا آٹا جنہیں مہنگا لبنا سی، او وی آٹا گھٹ ریٹے کنی کھانے آ۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ چیئرمین صاحب کی صحت دے، اللہ تعالیٰ نے مزید حق تے بولنے نی توفیق عطا فرمائے۔ جی جناب۔ میں سارے لوکاں نا شکریہ ادا کرساں، ایکشن کمیٹی نے لوک جتنے ماڑا بھرا ہن، دوست ہن، اوورسیز ماڑا بھرا جتنے ماڑی آواز سنن، انہاں لوکاں نا ساریاں نا شکریہ ادا کرساں۔ والسلام۔ جزاک اللہ خیر۔